السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي ماڻهو سڀ پيارا آهن پر اهو سڀني کان پيارو آهي محبتون شڪايتون ان جون مون کي سڀ کان پسند ايندو آهي واهه ڪنهن خوب چيو آهي، ماڻهو سڀ کان پيارا آهن، ماڻهو سڀ پيارا آهن پر اهو سڀني کان پيارو آهي. محبتون، شڪايتون ان جون مون کي سڀ کان پسند ايندو آهي. چاهڻ وارا ٻيا به گهڻا آهن پر اهو مخلص آهي. چاهڻ وارا ٻيا به گهڻا آهن پر اهو مخلص آهي. مون کي صرف ان جو اونو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ماڻهو سڀ پيارا آهن پر اهو سڀني کان پيارو آهي. محبتون، شڪايتون ان جون مون کي سڀ کان پسند ايندو آهي. کلي ٿو ڄڻ گلن جي ادا لڳندو آهي. کلي ٿو ڄڻ گلن جي ادا لڳندو آهي، ڳالهائي ٿو ڄڻ ڪوئل جي صدا لڳندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ماڻهو سڀ پيارا آهن پر اهو سڀني کان پيارو آهي. محبتون، شڪايتون ان جون مون کي سڀ کان پسند ايندو آهي. دل ۾ اڃا تائين ان جي الفت جو نشان آهي. دل ۾ اڃا تائين ان جي الفت جو نشان آهي، هاڻ تقدير جي گلشن ۾ بهار آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ماڻهو سڀ پيارا آهن پر اهو سڀني کان پيارو آهي. محبتون، شڪايتون ان جون مون کي سڀ کان پسند ايندو آهي. ان جي چاهت تي ناز آهي. ان جي چاهت تي ناز آهي، ان جي هر هڪ ڳالهه تي اعتبار آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ماڻهو سڀ پيارا آهن پر اهو سڀني کان پيارو آهي. محبتون، شڪايتون ان جون مون کي سڀ کان پسند ايندو آهي. ان جي چهري تي هميشه مسڪراهٽ رهندي آهي. ان جي چهري تي هميشه مسڪراهٽ رهندي آهي، ان جي مسڪراهٽ سان مون کي پيار آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ماڻهو سڀ پيارا آهن پر اهو سڀني کان پيارو آهي. محبتون، شڪايتون ان جون مون کي سڀ کان پسند ايندو آهي.